Hi guys, I hope you are doing well. In today's video, I am going to give you some sentences to practice the passive voice, and we are going to correct them all together. Okay, so let's begin. في هذا الفيديو غادي نخدموا واحد المجموعة ديال الجمل اللي غادي نحولوهم من الاكتيف فويس للباسيف فويس. We begin by the sentences that have verbs which are conjugated in the present simple and past simple and future simple. دابا هنايا كاين واحد ثلاثة الكلمات ثلاثة sentences جمل. الجملة الأولى مكونجيغيا في ال present simple، الجملة الثانية مكونجيغيا في ال past simple، والجملة الثالثة مكونجيغيا في ال future simple. اوكي، كيتسمى هذا simple tense. اوكي، غادي نبديو بالجملة الأولى اللي الفعل ديالها مكونجيغي في ال simple present. هنا عندنا الجملة the mechanic repairs cars. The mechanic repairs cars، يعني الميكانيكي كيصلح السيارات. اوكي، هذا الفعل هذا repairs مكونجيغي في simple present، والجملة the mechanic repairs cars مكتوبة في الاكتيف voice. دابا غادي نحاولوا اننا نردوها في الباسيف voice. غادي نتبعوا نفس لي زيتاب اللي شرحتها لكم في الفيديو السابق على الباسيف والاكتيف فويس، يعني الدرس. اول حاجه نشوفوا السبجكت ديال السنتنس والفيرب ديال السنتنس والاوبجكت ديال السنتنس. هنا عندنا the mechanic هو the subject، repairs هو الفيرب، cars هو direct object. اول خطوه نديروها هي اننا نكتبوا الاوبجكت. الاوبجكت في هذه الجمله هو cars. من بعد غادي نجيبوا الفيرب to be حيت هو اساسي في الاكتيف فويس والباسيف فويس. دونك هذا الفيرب to be غادي نحولوه في نفس التنس اللي مكونجيغي فيه هاد الجمله هذه. دابا الجمله او الفعل ديال هاد الجمله مكونجيغي في البريزنت سيمبل، so هذاك الفيرب to be غادي حتى هو نحولوه في simple present. خاصكم تعرفوا بلي انه الفيرب to be في simple present عنده ثلاثه نتاع الفورمز، او يعني ثلاثه ديال الاشكال. عندنا am و are و is. كنقولوا I am، you are، he she it is، we are they are you are. So the verb to be has three forms. okay. من بعد غادي نشوفوا هذاك الفعل اللي كاين في الاكتيف فويس عندنا to repair، غادي نحولوه او نشوفوا الباست participle ديالو. دابا كل فعل عنده البريزنت participle وعنده الباست participle. دابا حنا في الاكتيف او في الباسيف فويس كنحتاجوا الباست participle. so الباست participle نتاع كل فعل يا اما غادي الا كان regular verb غادي نزيدوا له ed ياك، وإلا كان irregular verb خصنا ضروري نشوفوا هذيك لا ليست نتاع الverbs نتاع irregular verbs. اوكي، so to repair هو راه فعل regular، so غادي نزيدوا له غير ed تولي لنا repaired. so الباست participle ديال to repair هو repaired. من بعد غادي نشوفوا the doer of the action، يعني الفاعل الذي قام بالفعل. دابا الفاعل في هذه الجمله اللي قام بالفعل هو the mechanic، كنكتبوا by the mechanic. دونك هادو هما 4 ديال الستيب المهمين باش اننا نحولوا الجمله من الاكتيف فويس للباسيف فويس. دابا الجمله غادي تولي لنا as the follow: cars are repaired by the mechanic. Cars are
repaired by the mechanic. هنا بالنسبة للverb to be علاش درنا are وما درناش is؟ حيت عندنا cars راها plural، وكان كانت عندنا غي car يعني ما فيهاش الاس يعني singular، تما نقدروا نقولوا car is repaired. ولكن هنا في الجملة عندنا cars يعني البلورال، سو بحال حنا غادي نعوضوا هذه cars ب they، بحال نقولوا they are repaired by the mechanic. اوكي، وعلاش ما كنديروش am؟ حيت am كتجي غير مع I am. اوكي، دابا نمشيو second sentence. An Irishman wrote this book. An Irishman wrote this book. An Irishman it means واحد يعني واحد الأيرش، رجل إيرلندي. اوكي، wrote كتب this book هذا الكتاب. An Irish هو subject اللي قام بالفعل، wrote هو الفعل اللي مكونجيكي في الباست simple. this book هذه كاملة هي object of the sentence. أول step أننا نكتبو الobject اللي هو this book، من بعد نشوفو الverb to be نحولوه في نفس التنس اللي مكونجيكي فيه الverb ديال active voice. دابا هاد الاكتيف فويس مكونجيكي في السيمبل باست، so verb to be حتى هو نحولوه simple past. to be in the simple past عنده two forms، عنده جوج الاشكال، كنلقاو was وكنلقاو were. كنقولوا I was، you were، he she it was، we were، they were، you were. من بعد غادي نشوفوا الفعل اللي هو to write نكتبو الباست participle نتاعو. so الباست participle ديال to write هو written. من بعد نكتبو by the doer. شكون هو اللي قام بالفعل؟ يعني شكون هو اللي اصلا كتب الكتاب؟ هو الأيرشمان. so by an Irishman. دابا في الاخير الجمله غادي تولي لنا this book was written by an Irishman. هذا الكتاب كتب من طرف رجل إيرلندي. هنا بالنسبة لوز كنقولوا was ما كنقولوش were، لحقاش this book نقدر نعوضوها ب it was، يعني this book was. بالنسبة ل it دائما تذكروا بلي أنه كنستخدموها إما الحيوان وإما الجماد، وكيكون هذاك الجماد أو الحيوان singular ماشي plural. بالنسبة ل third example the girls will play handball. the girls هو subject، will هو model، play هو الverb، handball هو الobject. ستيب الأولى كما قلنا دائما نكتبو الobject اللي هو handball، نحولو الverb to be the same tense اللي نكونجيكيا فيه الverb في الactive voice. عندنا will play يعني simple future. دابا to be in the simple future كنقولو I will be، you will be، he she it will be، we will be، they will be، you will be. so الفورم ما كتبدلش، عندنا غير فورم واحدة اللي هي will be. اوكي، نشوفوا الباست participle نتاع to play اللي هو played. اوكي، played هو verb regular. من بعد ستيب الرابعة واللي هي التالية by the doer، الفاعل اللي قام بالفعل أو الذي سيقوم بالفعل هو the girls. الجملة غادي تولي handball
will be played by the girls. Handball will be played by the girls. دابا بهاد الطريقة كنخدمو كاع الجمل اللي الافعال ديالها مكونجية في simple present ولا في simple past ولا simple future. ما كان حتى شي طريقه واحده اخرى، هذه هي الطريقه الوحيده اللي عليكم، هو انكم تحفظوا مزيان هذوك الربعه نتاع ستيبس باش يعني يكون الجمل ديالكم صحاح وما ديروهمش غلط. Now we move to the continuous tense. هنا عندنا مجموعه ديال الجمل اللي الافعال ديالها مكونجية في الكونتينوس تنس. 3 الجمل الاولى مكونجية في ال present continuous، 2 جمل تانيين مكونجيين في ال past continuous، والجملة الأخيرة مكونجية في ال future continuous. غادي نشوفوا دابا هاد الجمل كاملين كيفاش اننا نردوهم من الاكتيف فويس للباسيف فويس. تذكروا مزيان على انه الكونتينوس تنس فيه جوج ديال البارتس، يعني 2 بارتس. البارت الاولى كتكون فيها الفيرب تو بي، وهذاك الفيرب تو بي كيكون مكونجيغي على حساب واش عندنا present ولا عندنا past ولا عندنا future. اما second part اللي في future tense كتكون مكونجيغيه او الفعل كيكون مكونجيغي في present participle. كما سبقت وقلت لكم بلي انه اي فعل عنده present participle وعنده past participle. بالنسبه past participle الا كان الفعل regular كنزيدولو ed، وإلا كان irregular خصنا ولا بد نشوفو في هذيك لا ليست ديال الافعال. بالنسبه ل present participle ما كانش طرق واحده اخرى، يعني او ما كانش زعما عندنا regular ولا irregular. عندنا الفعل كنشدوه كنزيدولو في الاخير ing. دونك مين كتشوفوا فعل وزايدين له في الاخير ing عرفوه باللي هو ال present participle. دونك عندنا ال continuous tense قلنا فيه 2 parts. ال first part فيها ال verb to be، وال second part فيها ال present participle. present participle هو الفعل زائد ing في الاخير. دابا غادي نشرح لكم ال present continuous وال past continuous وال future continuous. غنبداو بال present continuous. فاش كنقولوا present continuous يعني عندنا فعل اللي هو الفعل to be اول حاجه، وهذاك الفعل to be كيكون مكونجيغي في ال present simple. ال present simple ديال ال verb to be كنعرفوه باللي هو يا اما am ولا is ولا are، عنده 3 ديال الفورمز. من بعد الفيرب تو بي كنجيبوا الفعل الاساسي وكنزيدوا له ing. كما كتشوفوا في الامثله 3 انا تعمدت باش ندير لكم او نوري لكم كاع يعني الاحتمالات ديال الجمل اللي ممكن انكم تصادفوها في الامتحان. دونك عندنا ال first sentence I am watching TV now. I am watching. عندنا ال verb to be اللي هو am، وعندنا الفعل الأساسي اللي هو watch وزدنا له ing في الأخير. دونك une fois تشوفوا الفعل to be the verb to be مكونجيغي في simple present ومن موراه من مباشرة عندنا واحد الفعل متبوع بال ing في التالي، عرفوا بلي انكم كتقراو واحد الفعل اللي مكونجيغي في ال present continuous. The second sentence Ali is cleaning the bathroom. Ali is cleaning the bathroom. عندنا is اللي هو الفعل to be مكونجيغي في simple present، cleaning الفعل الأساسي اللي هو clean
وزدنا له ing. so is cleaning هذا الفعل هذا مكونجيكي في present continuous. The third example, the students are doing the exercises. We have here are, which is the verb to be, يعني فعل to be مكونجيكي في simple present متبوع بالفعل الأساسي اللي هو to do. okay, do plus ing. بالنسبة المثال the grandmother was telling the stories to her grandchildren. The grandmother was telling. We have here was plus a verb followed by ing. Okay, whenever we see was followed by a verb followed by ing, we say that this sentence or this verb is conjugated in the past continuous. يعني فوقاش ما كنشوفو was متبوعة بواحد الفعل وهذاك الفعل في الأخير عنده ing كنقولوا بلي أنه هذا الفعل هذا راه مكونجيكي في past continuous. بالنسبة للverb to be في past simple عنده two forms. simple past عنده two forms. عنده was وعنده were. اوكي دونك فين ما كنشوفو was plus verb plus ing أو were plus verb plus ing كنقولوا بلي أننا هذاك الفعل راه مكونجيكي في past continuous. بالنسبة المثال ما قبل الأخير the team were playing volleyball. نفس الشيء عندنا were plus verb followed by ing. هنا في المثال الأخير at 9 he will be watching the news. هذا الفعل هذا اللي هو to watch مكونجيكي في future continuous. دونك حنا قلنا بلي أنه الكونتينوس فيه جوج ديال parts جوج ديال الأجزاء. دونك عندنا الverb to be هو وعندنا الفعل الأساسي وفي الأخير فيه ing. أما بالنسبة will هذيك كتكون يعني موديل اللي كيأنديكي الفيوتشر. دابا نحاولوا أننا نخدموا الجملة الأولى I am watching TV now. I هو subject am watching هو الverb كونجيجي في present continuous. TV هو الobject. now هو adverb of time. okay. كنكتبوا الobject اللي هو TV من بعد كنكونجيجيو الverb to be في نفس التنس اللي فيه الجملة أو الفعل ديال الجملة تاع الactive voice. دابا الجملة فيها مكونجيجيا في present continuous. دونك عندنا 3 ديال الأشكال or 3 forms تاع الverb to be في present continuous. كنقدروا نقولوا am being or are being or is being. to be I am being, you are being, he, she, it is being, we are being, they are being, you are being. okay. من بعد نشوفوا past participle ديال to watch اللي هو watched ومن بعد كنكتبوا the doer by the doer اللي هو by me. وهنا خاصكم ولا بد تفكروا بلي انه subject pronouns كيوليو لنا object pronouns. يعني I تولي me, you تبقاو you, he تولي him, she تولي her, we تولي us, they تولي them. okay and you تبقى you. دابا الجملة
غادي تولي لنا في الباسيف فويس TV is being watched by me. هنا كنحيدو ما كنقدروش نقولو am being حيت عندنا am كنخدموها غير مع I. ما كنقدروش نقولو are being لحقاش هنا عندنا TV و TV راها singular ماشي plural، سو هادو يتحيدو. دونك غادي تبقى لنا غي is. دونك is being حيت هنايا TV نقدروا نعوضوها ب it حيت قلنا it كنديروها للانيمالز or objects or things. دابا TV هي واحد الشيء، دونك غادي نعوضوها ب it. كنقولوا TV is being watched by me. المثال علي is cleaning the bathroom. نفس الطريقة ونفس steps، ما غادي تغير حتى شي حاجة. We have here 4 steps to move from the active voice to the passive voice. We write the object, then we conjugate the verb to be in the same tense of the active sentence. Then we write the past participle of the main verb. هنا في هاد الجملة عندنا the main verb هو to clean, so the past participle of to clean is cleaned. Okay, and we add by the doer يعني الفاعل اللي قام بالفعل، so by علي. And the sentence will be the bathroom is being cleaned by Ali. Here the sentence is the students are doing the exercises. The students is the subject, are doing is the verb, the exercises is the object. The active voice is the students are doing the exercises. The passive voice is the exercises are being done by the students. هنا علاش كتبنا are being وما كتبناش am being or is being؟ قلنا دائما عندنا am being كنخدموها مع I. دونك هنا في هاد السبجكت نتاع هاد الجملة ما فيش I، فيه the exercises. ما درناش is being لحقاش is كنخدموها غير مع singular. اوكي، كنخدموها مع she he it، هذا ما كان غير هادو 3 اللي كنخدمو معاهم is. اما البلورال اللي هما we و they و you اللي كنخدمو معاهم is. دونك هنا the exercises عندنا the plural. okay, the exercises we have an s at the end of this word, so كنقولوا are ماشي is وماشي am. We say the exercises are being done by the students. The following sentence is the team were playing volleyball. The object is volleyball. To be غادي نكونجيغيو الverb to be في نفس التنس ديال active voice. عندنا were playing اللي هو past continuous, so عندنا 2 forms was being or were being. The past participle of the verb to play is played. By the doer is by the team حيت the team هو الفاعل، هو اللي كان كيلعب الفوليبول. هنا ال verb to be in the past continuous قلنا عنده 2 forms. I كنقولوا I was being, you were being, he she it was being, we were being, they were being, you were being. دونك الباسيف sentence غادي تولي volleyball was being played
by the team. هنا كنقولو was being لحقاش volleyball راه يعني game هو واحد يعني لعبة كيلعبوها دونك وراه singular so نقدر نعوضوه ب it. okay it was being. بالنسبة ل was were لاحظوا هنا باللي was كنكتبوها غير مع اللي كيكونوا singular بحال مثلا I راها singular he و she و it راهم singular ولكن were كنخدموها مع البلورال عندنا you اللي هي plural اوكي كنقولوا you were being. they هنايا عندنا اكثر من جوج دونك plural كنقولوا they were being. we حتى هنا عندنا بزاف يعني انا وانت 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 دونك بزاف we were being. هنا بالنسبه ل you were being نتاع singular هنا كتكون بحال اللي تابعه البلورال ما كنقولوش you was حيت ما يمكنش هنا نقولوا you was وهنا نقولوا you were so ما عرفتش هكا دايرينها بزوجهم يعني you were سواء كانت singular ولا plural كنقولوا you were ما كنقولوش you was. so we move to other sentence. The grandmother was telling the stories to her children. The grandmother is the subject, was telling is the verb, the stories is the object. هذاك الشيء اللي باقي من الجملة ما كيهمناش غادي نكتبوه في الباسيف فويس ولكن ما كيهمناش قد ما كيهمنا الاوبجكت. so الاوبجكت هو the stories لاحظوا انها في البلورال. to be كنحولوها للباست continuous اللي هو was being ولا were being حيت عندنا الفعل في الاكتيف فويس مكونش يجي في الباست continuous. الباست participle نتاع الverb to tell هو told. by the doer اللي هو الفاعل دونك كنقولوا by the grandmother حيت the grandmother هي اللي كانت كتحكي الأحفاد ديالها stories أو الحكايات. دونك the passive voice will be the stories were being told by the grandmother to her children. The stories were being told by the grandmother وهاد to her children كنزيدوها هي التالي. We move to other sentence. At 9 he will be watching the news يعني مع 9 تاع الليل أو الصباح دونك في الليل حيت في الليل اللي كيتفرجوا الأخبار دونك he will be watching the news. he is the subject will هو modal be watching هذا كامل verb والobject هو the news. okay نحولوا الverb to be future continuous اللي هو will be being. هنا عندنا الverb to be in the future continuous كنقولوا I will be being, you will be being, he, she, it will be being, we will be being, they will be being, you will be being. و past participle نتاع to watch هو watched. ومن بعد step الأخيرة كنكتبو by the doer اللي هو by him. هنا ما كنقولوش by he ولكن كنقولوا by him حيت عندنا subject pronouns دائما كيرجعوا object pronouns. دونك sentence غادي تولي the news will be being watched by him at 9. هنا هذا at 9 هو adverb of time so نقدروا يا إما نكتبوه هو التالي أو نجيبوه هو الأول. okay نقدروا نقولوا the news will be being watched by him ولا at 9 the news will be being watched by him. دابا نمشيو للجمل اللي فيها الأفعال
مكونجيجيا في perfect tense، يعني إما present perfect ولا past perfect ولا future perfect. هنا خاصكم تعرفوا بلي أنه perfect فيه حتى هو جوج ديال parts. The verb to the perfect has two parts. عندنا البارت الأولى فيها verb to have، والبارت الثانية كيكون فيها الفعل مكونجيجي في past participle. بالنسبة للverb to have، إلا كنا كنهضروا على simple or the present perfect، يعني أن الverb to have خصو يكون عنده two forms، يا إما have ولا إما has، حيث أصلا الverb to have في simple present عنده جوج ديال الفورمز. كنقولوا I have، you have، she has، he has، it has، we have، they have، you have. okay so جوج ديال الفورمز. والبارت الثانية كتكون فيها past participle. بالنسبة فاش كنكونوا نهضروا على past perfect، يعني الverb to be كيكون مكونجيجي في past simple اللي هو had، ومن بعد كنزيدوا past participle نتاع الفعل الأساسي. ومن كنكونوا نهضروا على future perfect خص يكون الفعل فيه أو الجملة فيها will plus have. ومن بعد كنكتبوا past participle نتاع الفعل الأساسي. بحال دابا في هاد الجمل هادو عندنا you have seen that movie many times. you have seen that movie many times. عندنا الفعل أو الجملة فيها الفعل مكونجيجي في present perfect. عندنا have وعندنا seen. have راه مكونجيجي في present simple، و seen راه past participle. Nobody has ever climbed that mountain. عندنا has ever climbed. okay عندنا has كونجيجيا في simple present، حيت nobody كنقول nobody يعني نقدروا نعوضوها بشي ولا هي. okay nobody has ever climbed that mountain. climbed راه مكونجيجيا في past participle. ندوزو الجملة الثالثة she had studied English before. she had studied English before. عندنا الفعل في هذه الجملة مكونجيجي في past perfect. عندنا الفعل to have مكونجيجي في past simple اللي هو had. studied هو past perfect ديال verb to study. بالنسبة للمثال الأخير by that time I will have taken 10 tests. by that time I will have taken 10 tests. I will have taken will have taken. have مكونجيجيا في future simple حيت عندنا will have. okay will have راه هذا simple future. taken راه مكونجيجي في past perfect or the past participle. sorry. دونك نحاولوا نخدموا هاد 4 ديال sentences. you have seen that movie many times يعني راك شفت هذاك الفيلم بزاف تاع المرات. you هو subject، have seen هو الverb، that movie هو الobject، many times راه adverb. okay so الobject هو that movie. to be كنحولوه present perfect حيت الاكتيف فويس راها في present perfect. so عندنا جوج ديال الفورمز او جوج الاشكال. عندنا يا اما have been ولا has been. الverb to see الباست participle ديالو هو to see هو seen. seen.
ومن بعد نكتبو by the door اللي هو by you. so الجملة غادي ترجع لنا that movie has been seen many times by you، يعني هذاك الفيلم راه تشاف من طرفك بزاف تاع المرات. so هنا كنديرو has been وما كنديروش have been، لحقاش that movie هنا that movie كنقدروا نعوضوها ب it حيت راه singular ماشي plural. المثال الثاني nobody has ever climbed that mountain. الأوبجكت هو that mountain. to be كنكونجيغيوها في present perfect كما قلنا عندنا have been ولا has been. okay so الجملة غادي تولي لنا that mountain has never been climbed by nobody. كنقولوا has never been ما قلناش have never been حيت that mountain نقدر نعوضوها ب it راها singular كنقولوا it has. okay that mountain has never been climbed by nobody. we move to the third sentence. she had studied English before. the object is English. to be كنكونجيغيوها في past perfect حيت عندنا الجملة في active voice عندنا had studied، هذه راها مكونجيغيه في past perfect. okay past perfect عنده just one form اللي هو had been. من بعد كنكونجيغيو الفعل الأساسي اللي هو to study في past participle اللي هو studied. هنا في هذه الحالة كان نحيدو هذيك الإيكغيك وكنرجعوها I. علاش؟ حيت عندنا من قبلها اللي هي دي راه consonant. كتقولنا القاعدة على أنه فاش كيكون عندنا واحد الفعل كيسالي بالإيكغيك وكيكون قبله consonant وكنبغيو نردوه مثلا في past simple past ولا past perfect كنبغيو نزيدولو هذيك الايدي دونك ما نقدرش نكتبو study كما هكا studied. ولا بد خاصنا نحيدو هذيك الايكغيك ونردوها اي. غادي نكتب بهذه الطريقه اللي هي studied. وكما قلت لكم بلي انه شي كترجع لنا her ما كنكتبوش by she ولكن كنكتبو by her. الجملة في passive voice كتولي لنا English had been studied before by her. هنا had before نقدر نكتبوها ما بين الفعل وما بين by her. Now we move to the last example. We have by that time I will have taken 10 tests. من لذاك الوقت غادي نكون فوت 10 ديال الامتحانات. okay the object هو 10 tests. هنا الفعل مكونجيغي في future perfect حيت عندنا will وعندنا have وعندنا past perfect نتاع الفعل to take. okay past perfect نتاع take هو taken. دونك الجملة غادي تولي by that time comma 10 tests will have been taken by me. ونقدروا نكتبوا كذلك 10 tests will have been taken by me by that time. يعني هاد by that time نردوها هي التالية. وخاص ضروري تعرفوا الverb to be في future perfect. في future perfect كنقولوا I will have been, you will have been, he, she, it will have been, we will have been, they will have been, and you will have been. كما قلت لكم أنه perfect فيه two parts.
البارت الأولى خاصة بالverb to be والبارت الثانية خاصة بالpast participle. okay so الverb to be أو الverb to have هنا عندنا كما كتلاحظوا عندنا have ومن بعد كتلقاو been حيت هو هو past perfect past participle ديال الverb to be. okay so here are some more sentences. هنا راه كاين مجموعة ديال الجمل. اوكي حاولوا تخدموهم واللي خدم شي جملة يكتبها في الكومنتار ونحاولوا نصحوها كاملين. okay so thank you for watching and I wish you good luck in your exams. Bye.